Bonjour, اليوم إن شاء الله غادي نشوفوا l'unité 3, l'exercice écrit qui se trouve dans la page 80, 90. Je place les mots dans le tableau. Donc عندي هنا كلمات خاصني نحطهم في هذا الطابلو. متفقين؟ هنا كنشوفوا ان، هنا ان، هنا ان وهنا ان. سي كلير؟ دونك كاملين كنسمعوا هاد السين كيتسمى ان، كنسمعوا ان ولكن هنا كتكتب سو فورم ان. يعني كلمات هنا من غادي نقراهم كاملين غادي نسمع فيهم هاد الصوت ديال ان، ولكن كل وحده الطريقه كيفاش كتكتب. اذا على حسب الطريقه كيفاش كتكتب غادي نحاول نرتبهم في هاد لو طابلو. سي كلير؟ دونك نبداو لو شومان. دونك كتسمعوا ان في الاخر، ولكن فين غنكتبها؟ هنا باسكو سو تيرمين بار ان. دونك لو شومان. امبولي، شي واحد كي امبولي هي غير مهذب. دونك فيها شنو؟ اي ام. اذا غنكتبها في لا دوزيام. لو تامبر، متفقين؟ فيها شنو؟ اي ام. اذا حتى هي نكتبها هنا. لو ماتان، الصباح، باش كتسالي باي ان اذا غنكتبها في لا بروميير. سامبل هي بسيط، كتبدا فيها اي ام اذا غنكتبها جوست ici. اي لا ديرنيير لو مولان هي المطحنه، كتسالي بشنو؟ باي ان غنكتبها في لا بروميير. جو باس السطر الثاني لو بان، الحمام، كيسالي بشنو؟ اي ان. اذا فين غنكتبها؟ هنا. دونك لو بان. Le frein, باش كتسالي E-I-N. Donc je vais l'écrire ici. Le frein. Le pain, الخبز كتسالي ب A-I-N. Le train كذلك كتسالي ب A-I-N. Le rein اللي هي الكلي ديالنا كنسميه لو rein. Et pardon, plein. La dernière, c'est clair? Donc le chemin, le matin, le moulin. Impoli, timbre, simple. Le bain, le pain, le train. Le frein, le rein et plein. C'est clair? Question 2. Je complète les mots avec un ou un. وهذه ب ان وهذه ب ام. اذا لو سابان كتسالي ب ان. Le timbre, donc فيها M. Le médecin, فيها IN. Impossible, donc هنا كتسمعوا واحد الام خفيفة. Impossible. كذلك هنا timbre. متفقين؟ donc impossible. Je complète avec AIN ou EIN. C'est clair? Le copain كتسالي AIN. لا بانتور كتسالي ب E-I-N. ماشي كتسالي وإنما فوست منها. لو غران ب A-I-N. لو فران ب E-I-N. سي كلير؟ دونك دابا جو كومبليت بيهم بثلاثة. لو تران، لو تران كتسالي ب A-I-N. important مهم I-M. لو بوسان متفقين كتسالي بايش ب اي ان. دونك غادي نكتب هنا اي ان. والاخرى لو فران كتسالي بشنو؟ كتسالي ب او اي ان. سي كلير؟ je reconstitue les mots et je les récris. دونك هنا عندي كلمات مخربقين، خاصني شنو ندير؟ نرتبهم ونكتبها. دونك دان جار، اذا جاردان. جار
jardin الحديقة fin par إذا شنو ندير très bien donc par fin poli donc impoli impoli شي واحد غير مهذب décimé donc c'est médecin اللي هو الطبيب le médecin turpin إذن peinture c'est clair j'écris les mots qui manquent غادي نكتب الكلمة اللي ناقصة chez le boulanger عند الخباز شنو كنشري جاشيت دو بان كنشري الخبز دونك دو بان ورا قريناها في هاد النص في هاد الصفحه pour peindre le mur باش نصبغوا le mur papa utilise de la شنو كيستعمل بابا la peinture اللي هي الصباغه nous avons planté un arbre dans le زرعنا شجره فين très bien dans le jardin vous voyez c'est pas difficile donc dictée je recopie les mots غادي ننقل هاد الكلمات lundi الاثنين matin صباح médecin طبيب le train اللي هو القطار lundi matin الاثنين صباحا maman chez le médecin par train maman va chez le médecin par train lundi في الصباح ماما تمشي عند الطبيب par le train باش غتمشي في القطار c'est clair donc je vous laisse à écrire هادو بلا ما نكتبهم انا هنا je vais passer la production écrite donc la production écrite je dis en deux phrases ce qui est interdit puis je l'écris donc طلبوا مني هنا نكتب في جوج ديال الجمل داكشي اللي ممنوع ونكتبو c'est clair دونك في الصوره الاولى شنو كيبان لنا هاد جوج ديال الاطفال شنو تيديروا يدابزوا ولايحين الاغراض ديالهم في الارض دونك اول حاجه ما خاصهمش يلوحوا الاغراض ديالهم في الارض ثاني حاجه ما خاصهمش يدابزوا دونك كيس كون بو اكرير دونك ديجا كتبتها لكم هنا دونك سي انتردي دو جوتي سي افير دون لا تير ممنوع رمي اغراضه في الارض دونك هنا جوتي كوم سا والثانيه سي انتردي دو سو باتر ممنوع العراك متفقين دونك question 2 j'écris une phrase pour chaque dessin avec il ne faut pas il est interdit il ne faut pas خاص تعرفوا بلي il est interdit معناتها ممنوع il ne faut pas لا يجب اذا هنا ممنوع تغوت على الاصدقاء ديالك وهنايا لا يجب ان تسرق مثلا الالعاب ديال اصدقائك دونك هادشي اللي كتبت لكم هنايا على la deuxième image il ne faut pas voler les jouets de nos amis لا يجب أن نسرق ألعاب أصدقائنا وعلى الصورة الأولى il est interdit de crier sur tes amis ممنوع أن تصرخ على أصدقائك c'est clair سؤال رقم 3 je forme deux phrases avec des mots de l'image et je l'écris donc هنا عندي كلمات وهنا عندي صورة كما كتلاحظوا في هذه الصورة هذا عبارة عن ملعب متفقين وهنايا هذه الكراسه فين كيجلسوا الحاضرين الا لاحظتوا معايا هنا شوفوا كيبان لكم الكراسه كاع مهرسين شكون اللي هرسهم الناس اللي حضروا دونك كاسي هي كيهرس دو ستاد ديال الملعب دي زوبجي اشياء بحال الكراسه اللي انتردي متفقين ممنوع لي ليو الاماكن il faut respecter متفقين دونك خاصني ندير جوج ديال سميتو دونك الاولى il est interdit ياك de casser les objets du stade دونك ممنوع نهرسو الاشياء ديال الملعب il est interdit de casser تهرس les objets الاشياء ديالاش دو ستاد ديال الملعب نقطة سالنا الجملة الأولى il faut respecter les lieux يجب احترام الأماكن donc il faut respecter les lieux الأماكن
Donc voilà, on a écrit 2 phrases. C'est clair? Donc, exercice 4, j'écris 2 phrases pour interdire aux enfants de rester trop longtemps devant la télévision. نكتب لهم جوج الجمل باش نمنعهم انهم يجلسوا قدام التلفزه مده اطول. Donc, il ne faut pas rester devant la télévision pendant longtemps. وعاوتاني كاينه il est interdit de rester devant un écran. Donc, نقدروا نكتبوهم il ne faut pas rester trop longtemps devant la télé. Point. Il est interdit مثلا de jouer avec les tablettes. ممنوع تلعب avec la tablette. De jouer avec la tablette. C'est clair? Ou là, il est interdit de jouer là. حينتش عندك قل من 9 سنوات. إذا السؤال رقم 5 je complète. Voilà. Je complète le texte avec faim, pépin, les mains, un, pain, coussin. Salah se lave. Salah كيغسل شنو؟ كيغسل les mains. Il a شنو مالو فيه شنو فيه الجوع. il a faim. Donc un crayon. Donc حيدنا faim وحيدنا main. Il mange un grand pain. كياكل واحد الخبز كبير. متفقين؟ il enlève les pépins. كيحيد شنو les pépins؟ les pépins هما البابا ديال الخبز. لا pardon, les pépins des raisins. Donc les pépins pardon ماشي هما الباب ديال الخبز انما les pépins هما comment dirais-je البذور. فوالا مثلا حيتاش لو ريزان هو العنب. دونك في وسط العنب كاينين العظام ديالو هما لي بيبان. دونك il enlève les pépins. des raisins et les donne à son petit لمن كيعطيهم son petit cousin اللي سميتو صلاح qui est un garçon très gentil. Donc Salah enlève les mains, se lave les mains. Il a faim, il mange un grand pain, il enlève les pépins des raisins et les donne à son cousin Salah. Il est un garçon très gentil. C'est clair? Donc voilà, on a terminé la vidéo ديال اليوم. J'espère تكون عجبتكم. نشوفكم فيديو جديد ان شاء الله. السلام عليكم.